درود وطن و درود هموطن. امیدوارم همه خوب صحت سلامت هم باشه. خدا یارو مددگارتون باشه. راستی یک چند نوار دیدم درباره همون مردم تاجیکستانی که با طرف اوکراین میبرن، زناشون و نزدیکان اونا برای او دعا داده ایستادن که خدا یارو مددگارتون باشه. اصلا خودی همونو میدونسته باشن که فرزندان اونا یا شوهران اونا با کشتن و با کشته شدن رفته ایستاده است. یعنی که برای چی یارو مددگار شوه خدا؟ برای کشتن یا که برای کشته شدن؟ کدامیش ده خدا یارو مددگارش باشه. همین کوتوفهمی و کوتوفکری مردم ما، کوتوفهمی و کوتوفکرهاشون که مثال امروز چه حادثه شده ایستاده است؟ رفتن در کشور یک کس و قتل کردن یک آدم، اوجا زن میبره، گودک میبره، مثل خودش، مثل همون خودش دخترها میبرن، مثل خودش زنها میبرن، مثل دستش بدگی کودکا میبرن از تیر و توفنگ، از او چیز. اما این زنها، این مادرای خواهرها برای اکا و دودر خیش تباروشن دعا کرده ایستادن که خدا یارو مددگارتون باشه، خودتون احتیاط کنین، ساق سلامت خداوند بگردین بیاین. یعنی ببین اگر که این ساق سلامت بیای گشته است، نچیدی باید بکشه او را و بعد این ساق مونه یا که از تیر او کشته شود. یک لوگیکای در پنیتی مردم ما دختگین، یک گپایی که اصلا هم مردم که خودش نمیدونه که همین معنای همی گپ یا گفتنی همی گپ یعنی چی معنا داره و چی میتیه برای عاقبتش، حاصلش چی است این گپ شد خودشون نمیدونه. نمیره انا دیمی سوال ما با مردمی که نه، با مردم نه، دیمی سوال ما مردم نه، بعد مردم نمیگذاریم. سیمش مردم. دیمی سوال ما برای عالمان دینی که روزی دروز از خشتک زن، از ازور زن، از رمال زن گپ میزدین. امروز شهروندای جمهوری تاجیکستان، یعنی تاجیکا را و مسلمانا را در روسیه، اونی که پاسپورت داره، اونی که اقامت داره، اونا را برده ایستادن کشتنی و کشته شوی. شما مامرنگ تلویزیون بابای ما نشنوخی؟ این حادثه را هم یک شهر بتین ببروین بگین درست است همه چیز، نو درست است همه چیز، چی جزا داره برای رمال زن مرده که در قیامت می سوزونن، در میتن، علاو میتن، ششلیک میکنن و در این جمیره گودکی کس هم میکشی، زنی کس هم میکشی. اینجا چی جزا داره؟ در این برو یکون کتاب خوندگی یعنی جوش ده، همون در کتابای خوندگیتون همتری گپا بود در یکون جوش که رفتن خونه مردم یک کسا کشتن، یعنی که این کاری خوب نیست. خداوند برای هم جزا تعیین کردگی است. تای دینت میبروی میرای به اساس رفتن خونی یک کسا رزوندن، یا که فقط برای شما همون خودتون ارزش دارین خلاص. اوجا مسلمان هست، در هموجا در اون طرف هم هست مسلمان، او کشته میشه و ای تیری تا یا که تا ای تیری او کشته میشه خونه او رفته. یکون همتر گپا بده کتابوی خوندگیتون، یا که فقط ازور زن بده، لفچی کی زن، ترسی کی زن بده، سر زن نتوه باید. برای زن 7 مردک جواب میگه، در خانواده پل جواب میگه، اوتاش جواب میگه، کش جواب میگه، خواهرش جواب میگه، عمش جواب میگه، عمکیاش جواب میگه، تقویاش جواب میگه. امایده باید شما سخت خپین، نمونین کوچه برای زناتون.
занотона сатр кунен, 4 та шаб гирен, а? Фақат ҳамтари буду сари тавақ. аммо имрӯз масъалае омадааст ки аз нигоҳи дин шумо бояд шаҳр битенира ки дар уҷа мо 2.5 миллион тоҷикистонӣ дорем. аз ҳамин 200-300 ҳазораш шояд бештар шаҳрвандӣ доранд. яъне дутарафа шаҳрвандӣ доранд. худованд чӣ мега дар иҷа? ягон ҷуда навиштагӣ аст, ҳам китоботона бинед. ягон гап мега случайна дар ҳамҷа навиштагӣ нест. ягон чиз ки мумкин нест. кӯдаки каса киштан, хонаи кас даромадан, ҳамла кардан, ин чизо маън аст. дар ӯ дунё дузах мерай, биҳишта намебинӣ. хеле ягон ҷо навиштагӣ боша бигӯен як бор биромада. ҷавоно ҳайф нашаванд. ва имрӯз бисёр ҷавонои мо ҳама қариб гуфти ҳамун гапо эътиқод ба ҳамун багем дин, эътиқод ба мусалмониш ва эътиқод ба шумо вори миллои сари тавақ ҳам доранд. агар ки бибироен як даҳан гап занед, ку чӣ мешава иҷа? шумо ҳам хитон як бора савоб бигирен ақаллан охе. фақат мардумда савоб предлагат мекунед, мардума биҳишт предлагат мекунед. гап нест инай кора ки ту биҳишт мерай. воҳ бача, як вақто мо давуд агар шуд мараз боша, танош заҳр чакидешта боша, зан агар ура ба забоношон тоза, ин амри марфуъро мекардена? зан агар ба забон ура тоза куна, агар ку биҳиштӣ мешава, қадри шу ҳамун қадар баланд уро бинда гузоштагӣ биден худутона ки имрӯз анаму шуора мурданӣ роҳӣ кардестанд. барои ву бояд тавсия ва васияти шумо як даҳан дар кор ҳаст. шафи айёра бале баъзан вақто тамошо мекунам, баъзан бисёр суханои хуб мега. ӯ ҳам ҳамун динбозо қатъи чӣ мекунад, дин қатъи не, ҳамун динбозора. ӯ ҳам дар дасташ китоби Қуръон дора, эмон ба Қуръон дора, мехона, медона. ӯ ҳамун динбозора ки ҳамин дина мегирана, дигар ҳамин гуфти ҳамун гапо тамоми ба ҳамун аъзои бадани худаш истифода мебаранд ки дигар меган ай номи дин ҳамаи кора мекунанд. ӯ ҳам ҳамун динбозора меган. агар ҳамура хушрӯ тамошо кунӣ, шафи айёра, шумо не шояд ки баъд аз чандин поколени инсонҳо баъд гапи шафи айёр ва баъд гапи Астанаева баъд дарк кунанд ки багӯянд ки воқеан мо ҳамин қасол моро динбозо фаҳм мекарданд, истифода мебурданд. ва имрӯз ҳам вақте омадааст ки ҳазрати домулло дар бораи Украина, дар бораи Россия бурдани ҷавонои тоҷик мусалмонҳо, ширкат кардани мусалмонҳо дар иҷа, рафта дохил шидани хонаи як кас, киштан, қатл кардан кӯдак, калон фарқ надорад. чӣ тавсия метен? мо интизорем ами дар интернетҳо тавсияҳои ҳазрати сари дастархонора. ҳамин қасол гуфтен, эзори зана гуфтен. дар қишлоқ як қишлоқда як одам телевизор мегира, як телевизор омаданда, ҳай телевизор душанбера нишон метава, вақт Сталинобод будааст душанбе. баъд Москва якум канала нишон метава, Москва Россия гуфта канала нишон метава. ҳама медурад тамошо мекунанд, дар пишти хонаш харша гирг мехӯра. баъд саҳар қайд кедма намегира, медурад телевизора майда мекуна. мега ту Сталинобода гуфти, Россияра гуфти мега. о мемурди я даам бугӯй ки дар пишти хона харта гирго хӯрдестанд. ин миллои мо ҳамоай. о эзора гуфтен, румола гуфтен.
дузаха гуфтен, ҷаната гуфтен. имрӯз инаи ҳодисае ки мардуми тоҷика бурда истодан, пешпеши тир рехта истодан, фардо фарзандои ӯ ятим мемонанд. ҳамин қадар тирма кардан дар Тоҷикистон, фарзандошон ятим монд, бо ӯша фарзандош ятим, гирехтагиёша фарзандош ятим мемонад. дар ин бора ана зани ӯ баъд бешавҳар мемонад, зани ӯ бенонте мемонад, модараш бенонте мемонад, маҷбур мешавад ҳамун модаре ки сатрам дошта боша. این سال زمانه دا اکثر جدا سطر رو قبول نمیکنه، سر لیچ کنه ببرویه باید کار کنه کودکاش بخرونه. دیگه وریان نیست. امروز وقتی ما از حضرت داملو ما اشمو انتظاریم یگان نواره که وصیت نصیحت زود روسیه سفر میکردین، در جای کیسوتون ایتاش قبچه دختر میرفتین، چون من پلو را میدوختین ما نوارتون دیگیم. ما همونجا دیده که دیل موندگی ایشمو ما میوردگی پول میگیریم میدوزیم. کجا رفتید اون پول؟ هیچ نه کیسه‌تون پول شوه. در کیسه ما 1000 سومون بدوزی دیگه 1001 سومون نمیبره، 1 سومون زیادی نمیبره. برای کیسه دولتی استاندارد داره. کیسه شما استاندارد نداشت بخدا. همین میپارتوفتنیش یا خیلی مارکو دما میدیدم اون قند پیشتر هم میگیره کو لگانی پادنوس در کیسه خالی میکنه کو کجا رفت نمیدونی. برای همون امروز این مسئله را ببروین حل کنیم. حضرت داملو مردک بوری ببروین گپ زنیم برای مردم که همین چیز تا کجا زیان داره تا کجا فایده داره، باید چیکار کنن در این حالت. اولین چیز از نگاه دین و بگیم از نگاهی که خانه‌داری، فرزندداری، مادرداری دارن و در اونجا و دو تا شهروندی دارن، چیکار کنن اون مردم که یه فکر نظرتون بگین. همه را گفتین اینجاش هم بگین نکن. ایتر چیزو پهرز نکنین حضرت داملو. ما انتظار سخنهای شما در اینترنت میشیم. سیمین برای مردم گفتنی هستم، نه که منظرت کمتر، وقتم تنگتر است، کمتر وقت دارم. انا سیم شب بعد بگهده بعد برای مردم میگم که چیکار کرده استین و چی شده است. در این حالت حرام میمره. ما میگم تون حرام زنتون بیوه میمونه. تیمبولی در روسیه و در دیگر جو اوچوتون به فرزند میمونه، کودکاتون به پدر میمونه و مجبور میشون برای کار کنن. اولین چیزی که و دیمین چیزی که در همین قدر جوی بقدر بده رفته و جرا حمایه کردن که دلشی بطره تجاوز کنن، دلشی بطره چرکه بگن و روسکی ویلی که بگن. اگر تی عراق بگیری برای سگ واری میمبری. من لیشنی اگر پرزیدنت میبودم در تاجیکستان شانس میداشتم کو باور که مردتون قبول نمیکردم در تاجیکستان. من نمی قدرتون میگم مردتون کو قبول نمیکردم. خدا نگهبانتون باشه. فکر نظرتون بنویسین و حضرت داملو در پدیلیت کنین همین نوار بره و برسه کو انتظار شیم حضرت داملو دای برای یگان گپ میزنن. گپ نزنن اگر کو خدا خواه ما بر بگردم به تاجیکستان گفتی هم گپو همین خیلیشون میکنم که حیات دوران دیگه کو دیگه گپ نمیزنن. حیات دوران گپ نمیزنن. این قزمینشون میتم این خزمینشون میتم یا بل کدمانشون میتم میگم نمی فریدگی خدای نمی زمینه باید زمینه کو مسئله شد دیده گندم کردن در کارهای بحث های که عیشاتی مردم خودن این خیلیه که مردم عیشاتی شما بخوره دوای میگم کار کنی بشخی ترکتر واری کو کارش میفرمونم نردک واری میاره گپ زدن اکو پول محروم میکنه میاره من حیات دوران دیگر اینامی دین خدا رسول دیگه گپ نمیزنن. الله اکبر. نماز تا بخون کار تا که تمام اینمی استاتوسا یا پلوچت بکنن اگر ما برگردم. سلامت سربلند خانوباد باشی.